اساں اس کھوہ کول آئی گئے آں، جس نے بڑی بانے کہ اس کھوہ چوں نکلنا ہے جی خزانہ، سونا نکلنا ہے، نقدی نکلنی ہے، اور قیمتی چیزاں نکلنیاں ہیں۔ مین کہ اساں آئی گئے آں جی موہڑہ ملکاں والے کھوہ پر۔ اس نی ادخ پڑی لگی ہے، بحالی ٹیوب ویل، ملک برادری، انکر، آزاد کشمیر۔ اساں کی اس جگہ جلنے آں جتھوں کھوہ چوں نکلنا ہے خزانہ۔ اے او کھوہ ہے جس نے چوں نکلنا ہے خزانہ۔ تے کھوہ وچوں تروڑا بھریا ہوا آئی رہیا سونے نا اور پیسیاں نا۔ اس نا وزن ہوسی ہے 20 سوں 25 کلو، بہت ہی بڑا خزانہ ہے۔ جنہاں بندیاں چوریاں کیتیاں نا، او اتھے سامان سٹی گئے سے۔ یہ ہن پانی پھر دوبارہ چڑھیا ہے، پانی، اچھا، اس نے اوپر آیا ہے پانی۔ ٹھیک ہے۔ تے او تقریباً مسلسل ترے دیہاڑے اتھے لگے رہے۔ تے جس نے وچ او بندے انہاں لائے ہوئے سے اٹھان، تے اے اپر لائیاں اس نے مشیناں جیاں، تے پانی کڈیا، اے سارا پانی اس وچوں نکلتا ہے۔ اچھا۔ تے وچوں پھر کچھ چیزاں نکلتیاں نے، کچھ فون تے نہیں لبھے، پیسے اساں کو دسنے سے، تے کچھ برآمد ہوئیاں، لیکن کچھ نہیں ہوئیاں۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ ساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ نا حاضر ہویا۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گیٹوں نکلنے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ۔ نظر پینی آ گیا گرائیں پر، ماشاءاللہ گرائیں نی چمک دمک ہمیشہ نی طرح بہت ہی پیاری ہے۔ جدوں بھی دھپ نکلنی نا تے گرائیں نی چمک دوبالا ہوئی جانی۔ ویسے اس نی چمک اتنی پیاری ہونی ہے، جس طرح دھپ نکلنی نا تے اور دوبالا ہوئی جانی ہے۔ تے باقی اج موسم کی تھوڑا جہا دھندلا سا ہی نظر آئی رہیا، کیونکہ پہاڑ اساں اج پہاڑ کول نظر آئی رہے، کیونکہ موسم وی ادوں صاف ہونا جدوں بارش ہونی ہے۔ جس طرح بارش دو چار دیہاڑے نہ ہوئے نا، تاں پھر موسم دوبارہ اوہے جا ہوئی جانا۔ جدوں بارش ہونی نا، تاں ادوں سردی وی ہوئی جانی ہے۔ تاں اج جھڑ چڑھے وے، ماڑے خیال اج یا کل بارش ہوسی ہے۔ تے باقی موٹر سائیکل آئی گیا باہر، تے رخ کرنے آں ادھروں اگے۔ باقی تساں ساڑے نال جڑے رہو، تے اج نا ولاگ تساں کی پسند ایسی ہے۔ خادم آباد موڑا سوں ڈھلی تے اساں آئی گئے آں خادم آباد بازار۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا بازار۔ عوام آئی رہی ہے، خریداری کری رہی ہے۔ پار اساں کی نظر آئی رہی ہے خادم آباد نی مسجد، جیہڑی آلموسٹ ہی تیار ہوئی ہے، تے نال اس نی جیہڑی بلڈنگ سی ہے، او وی اس ویلے تباہ ہوئی چکی ہے۔ تے دوسری بس آلموسٹ ہی نیڑے لگی ہے۔ اتھے جمپ اتھے لگی جانیاں بریکاں، کیاں کہ پار سبزی نی دکان۔ تے باقی ماشاءاللہ تکو نا بازاریاں نیاں رونقاں۔ ایہہ جیاں رونقاں تساں کی اور کدرے وی نہیں ملن گیاں، او صرف تساں کی ملسن خادم آباد بازار وچ۔ ماشاءاللہ۔ بہت ہی پیارا بازار، بہت ہی پیارا بازار۔ اور اتنے ہی پیارے اتھے نے لوگ۔ اگے جا بازار آئی رہیا، اس بازار نی ویڈیو کافی لوگ بنانے۔ او اساں تساں کی کوریج کرائی رہے ہیں۔ کیا ہی بات ہے، ساڑے شہر خادم آباد نی۔ اج ساڑا ٹور ہے انکر روڈ ہے، اور اس نے ارد گرد جا علاقہ ایریا لگسی نا، او تساں کی چیک کرواساں۔ اساں اگر انکر جانا ہے، اس وقت اساں کی ہونا پیسی ہے اتھوں کھبے۔ اتھے اچھی تو ویسے بازار ختم ہوئی جانا۔ پھر تساں تھوڑے جے اپر چڑھو تو پورے خادم آباد شہر نا تساں ویو چیک کری سکنے ہو۔ اس واسطے اس جگہ لانی پینی ہے بریک۔ اتھوں تساں کی پورا شہر خادم آباد نظر آئی رہیا ہوسی، تے عوام اے ادھر جائی رہی ہے۔ کدھر جائی رہے ہو؟ گھر جائی رہے ہو؟ میں سمجھا خادم آباد جلے ہو جی۔ یہ روڈ گائیڈ نے کنی جانی ہے گھر وی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب ٹھیک ہے؟ اے تساں کی مشین نظر آئی رہی ہوسی ہے، اتھے پہلے ہونی سی ہے کپڑے پینجنے والی مشین، جیہڑی اج کل شفٹ ہوئی گئی اور نیچے چلی گئی ہے۔ پر اس نے اثرات اجے وی اتھے نظر آئی رہے۔ اتھوں کپڑے پھری پھری تے اچھنے سن، اتھوں ہی اے کپڑے پینجن ہونے سن، تے اس تو بعد اتھا بنی جانا سی روح، جیہڑے لوک بانے رضائیاں وچ۔ اے اک پرانی تساں کی یاد تازہ کرائی رہا ہاں، جیہڑی اج کل ختم ہوئی گئی ہے، او تساں کی ملسی ہے اج کل نیچے۔ پہلو جیہڑیاں مشیناں ہونیاں سن، او اج کل ختم ہوئی گیاں، اج کل سارا ٹریکٹر سسٹم ہوئی گیا۔ اک نکی جی مشین ہونی ہے ٹریکٹر، بھائی جدھر مرضی ہے کنی جو۔ تے باقی پار ماشاءاللہ تساں کی پیارا گراں نظر آئی رہیا ہوسی ہے، ڈھوک ککڑیاں اور اتھے آلیاں نے بنگلے۔ اور اتھوں تساں چیک کرو جی پورے خادم آباد بازار نا ویو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے۔ اے پار تساں کی خادم آباد سکول نظر آئی رہیا ہوسی اور ادھر تساں ادھر پھرو تے ادھر تساں کی نظر آئی رہیا ہوسی ہے خادم آباد بازار توڑو توڑ اپنے سرے تک۔ او اپر تساں جیہڑی کوٹھی نظر آئی رہی نا، او خیری نی ہے۔ اس تو پچھے خیری ہے، نیچے ہے موہڑہ کنیال اور اگے ہے خادم آباد بازار۔ ساڑا ٹور ہویا سی اگے گنچور روڈ ہے پر، انکر روڈ ہے پر۔ اس نے ارد گرد جیہڑے بنگلے لگی رہے، او تساں چیک کرائی رہا۔ ماشاءاللہ خوبصورت خوبصورت بنگلے تساں کی نظر آئی رہے سن۔ پار یا تک بنگلہ تیار ہوئی رہیا، جس طرح کل پرسوں لینٹر پیا، جس نی دعا پر اساں اچھی نہ سکے۔ سفر ساڑا دوبارہ شروع ہوئی گیا، تاں اساں اگے جیہڑے انکر روڈ ہے پر۔ اور تساں کی بہت ہی قدیم بنگلے نظر آئی رہے ہوسن، تے اور اے تساں نظر آئی رہیا جی بل پیراں، جتھا کافی زیادہ لوک اچھنے، باڑی کچھ اور خادم آباد موڑے وچ اس طرح بورڈ بھی لگا ہویا۔ اتھا لوک اچھنے تارے، اے ہے بل پیراں۔ اساں اگے جانا ہے، اس واسطے اساں کی ادھر ادھر ہونا پیسی ہے۔ پیاری کوٹھی ہے، جتنے خوبصورت اور پیارے بنگلے نا اتھے آلے، اتنی خوبصورت اے روڈ تساں کی اتھا نظر آئی رہی ہوسی ہے۔ اور نال ہی ماشاءاللہ پیارے پیارے بنگلے تساں کی نظر آئی رہے سن، اور اتنی پیاری اتھے کھیتاں وچ کنک لگی ہوئی ہے۔ جس ویلے اساں اتھا پہنچنے نا، اتھا روڈ جیہڑی ہے سنگل ہے، بندہ اتھوں لنگھنا ہے بڑی مشکلاں نال۔ اس واسطے پھر زیادہ بریک ہی لانی پینی ہے اگلے بندے کی، اور فون رکھنا پینا ہے۔ اگوں گڈی لگی اچھنی ہے، اس واسطے پھر زیادہ اساں کی بریک لانی پینی ہے اتھے۔ اے جیہڑے بنگلے تساں کی نظر آئی رہے نا، اے گنچور آلیاں نے بنگلے نے۔ اور اس تو اگے اساں جو جاساں نا، اگے جاساں نا موہڑہ ملکاں آلیاں نے بنگلے۔ اے جیہڑے بنگلے تساں کی نظر آئی رہے ہیں، اے موہڑہ ملکاں آلیاں نے بنگلے جی، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت اور پیارے بنگلے۔ ایک سو ایک خوبصورت سے بنگلہ اتھا نظر آئی رہیا ہوسی ہے۔ اس تو اگے شروع ہوئی جانا شیر آباد، ماشاءاللہ چیک کرو نا، کتنے پیارے پیارے بنگلے اتھے آلیاں نے۔ ہن اساں پئی گئے ہاں ملکاں آلی روڈے پر۔ ملک غالب سنہرا مکان ہے، پار ٹائل لگی ہوئی ہے، اور اے پار گنچور آلیاں نے بنگلے، ایک سو ایک خوبصورت بنگلہ ہے اتھے بھی۔ موٹر سائیکل اساں اپنا اتھا کھلائی اوڑیا۔ اس جگہ سوں تساں کی اساں موہڑہ ملکاں آلیاں نے بنگلے چیک کرانے ہیں جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارے بنگلے۔ جتنے پیارے اتھاں نے لوگ ہیں، اتنے ہی خوبصورت انہاں نے بنگلے۔ ایک سو ایک خوبصورت سے بنگلہ اتھا نظر آئی رہیا سی، سادہ مکان تاں تساں اتھا نظر ہی نہیں اچھن گیا۔ سارے اتھا کوٹھیاں چواڑے۔ اور اس سینٹر ہی ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیاری کنک لگی ہوئی ہے۔ ٹیسی بھی پئی گئی اور مہینے جیاں اے کنک پکی ہوسی ہے۔ بس رمضان گزرے نا، اس تو بعد اے کنک پکی ہوئی ہے۔ جتھا تساں ملکاں آلیاں نے بنگلے چیک کرو، اتھا ہی تساں چیک کرو جی میرا گنچور آلیاں نے بنگلے۔ ایک سو ایک خوبصورت پیارا بنگلہ تساں کی اتھا نظر اچھسی ہے۔ اور اے وچ نے قبرستان، بہت ہی بڑا قبرستان ہے۔ ساڑی دعا ہے کہ اس قبرستان وچ جتنے مدفون ہیں، اللہ پاک انہاں نی مغفرت فرمائے۔ تے باقی اساں ٹور کرنے آں اس تو اگے، تے تساں کی چیک کرانے آں گنچور میرا۔ باقی اساں اتھوں گھننے آں ٹرن، اتھوں اساں تکو ہے پیارے پیارے چواڑے تساں کی نظر آئی رہے سن۔ اے گلی جانی ہے اگے، توڑو توڑ اساں کی اینڈ تک گھن جانی ہے جی۔ بہت ہی خوبصورت بنگلے جی اتھے بھی۔ بنگلے کیا، بلکہ میں آخنا سادے مکان ہے۔ ماشاءاللہ، گلی تو سوڑی ہے، پر ہے کہ پرانے دور نی گلی بنتی۔ اس ویلے اے گلی کھلی ہونی سی۔ اس دور نے حساب نال اے گلی کافی زیادہ کھلی ہے۔ اج کل تو ہر بندے کول گڈی ہوئی گئی نا، اس ویلے تو موٹر سائیکل بھی کسا کسا ہونی سی، سائیکل ہونی سی ہر کسا کول۔ اے گلی ادھر ادھر جانی ہے، اے گلی ادھر ادھر جانی ہے۔ اے اساں نیچے گھنی جانی ہے میرے وچ۔ اور اے اگے اساں گھنی جانی ہے گرائیں وچ۔ پہلے اساں میں کوٹھیاں چیک کرائیاں سن، اس جگہ سوں کوئی کوٹھیاں صحیح نظر نہیں آئی رہیاں سن۔ ہن اس جگہ میں جتھوں اے کوٹھیاں ساریاں صحیح کلیئرلی نظر آئی رہیاں۔ میرا گنچور آلیاں بھی نظر آئی رہیاں، ماشاءاللہ تساں تکو اتھوں ہر ایک کوٹھی تساں کی اتھے آلیاں نی نظر آئی رہی ہوسی ہے، بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے۔ پارلی سائیڈ تاں میرا گنچور ہے، پر اتھوں اس پارلی سائیڈ موہڑہ ملکاں ہے، اتھوں ہے ماشاءاللہ تساں ویو چیک کرو جی۔ ہر ایک تساں کی بنگلہ اتھوں نظر آئی رہیا ہوسی ہے، خوبصورت خوبصورت۔ پار تساں کی ایک کوٹھی نظر آئی رہی ہوسی ہے، جیہڑی تیار ہوئی رہی ہے، اس پر ٹائل نا کم ہوئی رہیا، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیاری کوٹھی ہے۔ تے باقی ساڑے نال موجود ہے وسیم بھائی بھی۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اللہ نا شکر۔ اج بھی ساڑی ولیج آئے ہو پھر؟ اج ساڑے گرائیں چ آئے ہاں۔ ٹھیک ہے۔ کافی دیہاڑیاں سوں تساں لوڑی رہے ساں، تساں لبنے نہ سو، کدے ادھر بزی تے کدے ادھر بزی۔ دوڑو دوڑ۔ اج اساں چھاپا ماریا تے گھر لبھی گئے ہو۔ صحیح ہے۔ تے اے وی تساں کدرا جلے ہو، چلو ہے کہ جیہڑے تساں 2 منٹ دتے۔ جی، جی، جی۔ تے کوٹھیاں نے موہڑہ ملکاں نیاں۔ اے سامنے جیہڑی تساں نظر آئی رہی ہے، پروفیسر آزاد ہوراں نی ہے۔ کیہڑی ہے جی؟ تیار ہوئی رہی ہے؟ تیار ہوئی رہی ہے۔ ٹھیک ہے۔ تے اس لال جیہڑی کوٹھی نے، اے حاجی عابد ہور تے اے خان ہوراں نے، جیہڑے ملک ہوراں نے، جی۔ جیہڑے داند بانے، انہاں نے چاچا۔ ٹھیک ہے۔ تے اگے وی تکی سکنے، اے روڈا پر جیہڑی ہے ملک امین ہوراں نی ہے، او حاجی سرو ہوراں نی جیہڑی، او جیہڑی ہے، تساں نظر مسجد کول آئی ہے۔ جی۔ تے ادھر جیہڑی ہے، اے حاجی بستان ہوراں نیاں تے حاجی شیرے ہوراں نیاں، اے جیہڑیاں کوٹھیاں پرے جا رہے۔ تے بقایا موہڑہ ملکاں سے پتہ ہے ساریاں کوٹھیاں ہی ہیں تقریباً۔ سادہ گھر مالے اکا دکا ہی ہے۔ سادہ گھر بہوں گھٹ۔ میں تقریباً ساریاں جیہڑیاں تکیاں نا، او کچھ تے ہن تیار ہونیاں وا، تے کچھ جیہڑیاں پہلے تیار ہوئیاں وا۔ سادے مکان تساں کی صرف او چوکا وچ نظر آسن او جیہڑے۔ او کس نے؟ اے ملک ناظم تے اعظم ہوراں، انہاں پرانے مکان تے پلس جیہڑا اس تو تقریباً زیادہ زیادہ کوٹھیاں ہیں یا اے پرے وچ لگے جو گراں وچ کوئی دو چار گھر تے زیادہ کوٹھیاں سنبھالن کونی ہونیاں۔ جتنیاں میں کوٹھیاں تکیاں نا، ساریاں جیہڑیاں نا، کچھ زلزلے نی وجہ تو انہاں پچھے پئیاں وا، دراڑاں پئیاں وا۔ دراڑاں پئیاں وا۔ تے کچھ دھوڑ تمٹا۔ اے ہن تساں کی او پچھے نظر اے اساں میرا گنچوڑی چیک کری نا جی، ماشاءاللہ خوبصورت بنگلے۔ او کوٹھی ملک منصف ہوراں نی ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، او چار منزل کوٹھی ہے۔ چار منزل۔ چار تے بندے اتھے رہی رہے کونی؟ بندہ آئی کونی۔ بندہ آئی کونی۔ آئی کونی۔ تے پار او اساں کوٹھی چیک کرنے آں۔ اے وی، اے جیہڑی ہے، دوئے نے بشارت نے بھائی نے، اے نزاکت ہور انگلینڈ وچ، اے وی یو کے نے نہیں ہے۔ تے پچھے ویڈیو بنائی سی اس نے کولوں، پیاری کوٹھی ہے۔ تساں بنائی سی میرا نا۔ تے بقایا کنکاں شنکاں تساں دسی اوڑو، بقایا تیار ہونیاں۔ کنکاں تاں میرے لگیاں، پر اس نے سائیڈ تساں چیک کرو جی، ماشاءاللہ خوبصورت خوبصورت بنگلے۔ ادھر تاں موہڑہ ملکاں نے، ادھر میرا گنچور نے، تاں ادھر تساں ادھر بن ٹلو ہے، تے کسا وچ آنے ایک بہت پرانا کھوہ ہے، اس طرح شورگی کافی ہوئی ہوئی ہے اس نے۔ اتھے جیڑی ہے نا، آنے خزانہ اتھا ڈبن ہونا ہے۔ خزانہ جیڑا چور سارا سامان اسے وچ سٹے دے۔ اساں اس کھوہ کول آئی گئے ہاں، جس نے باڑی بانے کہ اس کھوہ چوں نکلنا ہے جی خزانہ، سونا نکلنا ہے، نقدی نکلنی ہے، اور قیمتی چیزاں نکلنیاں ہیں۔ مین کہ اساں آئی گئے ہاں جی موہڑہ ملکاں والے کھوہ پر۔ اس نی ادخ پڑی لگی ہے، بحالی ٹیوب ویل ملک برادری انکر آزاد کشمیر، تعمیر کنندہ امر اعظم ولد محمد اعظم، کل لاگت تعمیر رقم مبلغ 3 لاکھ تقریباً۔ تاریخ آغاز 9 جون 2002، تاریخ تکمیل 9 ستمبر 2002۔ زیر نگرانی ملک خالد حسین، ملک محبوب خان، ملک محمد مختار، ملک ساجد خان۔ تے باقی اے ہے برائے ایصال ثواب، اس نے بارے چ لکھی ہوئی ساری تحریر جیڑی تساں آپ پڑھی سکنے ہو، کیونکہ اساں اگر پڑھیا نا تاں ایک کم کافی زیادہ لما ہو جاسی ہے۔ اس نے وچ سارے ملک برادریاں نے ناں لکھے، جیڑے جیڑے فوت ہوئی گئے، جنہاں نے ایصال ثواب واسطے ایک کھوہ اتھا تعمیر کیتا گیا ہے۔ پار ہی بالکل مسجد بنائی گئی سی ہے، تعمیر کیتی گئی سی ہے۔ اگر نماز نا ٹائم ہوئی جائے، تساں اتھے نماز بھی پڑھی سکنے ہو۔ اس نی حالت تھوڑی خراب ہوئی ہے، بوٹے شوٹے جمے، اگر اس نی صفائی ہوئی جائے تو بندہ اتھے ایزیلی نماز پڑھی سکنا۔ کیونکہ اس جگہ جلنے آں جتھوں کھوہ چوں نکلنا ہے خزانہ۔ اساں بھی آئے ہاں کوئی خزانہ کڈنے واسطے، مطلب کوئی خزانہ نکلی اچھے۔ اے او کھوہ ہے جس نے چوں نکلنا ہے خزانہ۔ کھوہ تاں اے سارا ڈیمیج ہویا ہوا، دیواراں تے اس نیاں ساریاں ڈھئی پیاں۔ اگر اس نے تساں تکو نا، تے اے تساں اس طرح تکی سکنے، پانی تساں کی نظر آئی رہیا ہوسی ہے۔ اس نی دیوار ساری ڈیمیج ہوئی گئی ہے، ڈھئی گئی ہے۔ جی جی، راشد بھائی، کہنے پھر خزانہ کنسو آج پھر؟ کیونکہ پچھے جے میں تساں نی ویڈیو تکی سی، اس کھوہ وچ کوئی خزانہ نکلی رہیا سی، سونا نکلی رہیا سی، پتہ نہیں کیا کیا نکلی رہیا سی۔ اس کھوہ وچ جنہاں بندیاں چوریاں کیتیاں نا، او اتھے سامان سٹی گئے سے۔ یہ ہن پانی پھر دوبارہ چڑھیا ہے، پانی اس نے اوپر آیا ہے پانی۔ ٹھیک ہے۔ تے او تقریباً مسلسل ترے دیہاڑے اتھے لگے رہے۔ تے جس نے وچ او بندے انہاں لائے ہوئے سے پٹھان، تے اے اپر لائیا اس نے مشیناں جیاں، تے پانی کڈیا، اے سارا پانی اس وچوں نکلتا ہے۔ اچھا۔ تے وچوں پھر کچھ چیزاں نکلتیاں نے، کچھ فون تے نہیں لبھے، پیسے اساں کو دسنے سے، تے کچھ برآمد ہوئیاں، لیکن کچھ نہیں ہوئیاں۔ تے بقایا جیڑیاں نا تروڑا سی، تروڑے وچ چیزاں بائیاں اس نے، او جیڑا نا انہاں کڈیاں تے تروڑا نیچا سٹیا اس نے، کسا سٹیا اس نے او؟ اے راتی آئے نا، راتی کچھ سٹیا نہیں نا، پھر ظاہر ہے انہاں پولیس نے کول سن نا، پھر انہاں بایا لایا، پھر انہاں دسیا کہ اساں فلانی فلانی جگہ اتھے وی سن، اپر گراں وچ سن، کوئی چیزاں دبیاں اس نے، او وی لبھیاں نے۔ تے ترے دیہاڑے لگے رہے مسلسل جیڑا نا، تے جس وچوں تروڑا لبھا آ، بقایا یہ ایپ تک چکڑ شکڑ کڈیا اس نے، ٹھیک ہے۔ اچھا۔ جس وچوں کوئی فون شون نہیں لبھے۔ تے اے رسی نے بنی تے سٹیا اس نے، کسا سٹیا اس نے؟ ڈائریکٹ سٹیا نے۔ ڈائریکٹ؟ ڈائریکٹ سٹیا نے۔ اگر اتھا کڈنے سے جانے تو کسا جانے تے کیا سسٹم کرے ہونا؟ مشین لائی اس نے اپر، او جیڑی چکی جی ہونی ہے، او لگی سی نا، اس نے نال پھر اگے او نہ، انہاں سٹی اوڑیا سی کہ اگر لپڑائی گیا نا، تے جے اگر نہ لپڑایا تاں اساں چیزاں واپس کڈی کنساں مڑی دے۔ کوئی حل کڈنا نا۔ ہاں۔ رسی پانا یا بندہ تھلے جائے، پانی اتنا زیادہ نہیں ہے۔ تقریباً پانی تو نہیں ہے، پر اس نے 5-6 فٹ پانی۔ ملو ڈیمیج ہے، مٹی ہے نیری۔ جی، جی۔ تے اسی جانور کسا نیچے؟ یا تو سٹی اوڑیاں نے ختم کرنے واسطے، لیکن پھر جسلے لپڑائے، پھر انہاں دسیا یا پھر اساں چیزاں اتھے وی سٹیاں۔ تے پھر پولیس والے اتھے آئے سی موقع پر، پھر انہاں چیزاں شیزاں برآمد کیتیاں۔ تے پیسے اسے کچھ لبھے نے، تقریباً 18-20 لاکھ روپیہ وی لبھا نے۔ تے کچھ اجے تک نہیں، مطلب، کھائی چکے، سونا کھایا نے۔ اے پر ملک اشرف ہوراں چوری ہوئی سی، اور جتنیاں چوری ہوئیاں سونا یا تساں نے گراں وچ جیڑی چوری ہوئی سی، او وی نہ کیتی سی۔ تے او وی آنے سونا سی، پتہ نہیں ٹوماں سن، او فارغ ہوئی گئیاں جناب۔ کافی تاریخ سی ہے اس کھوہ نی تے۔ اے کھوہ بڑا پرانا کھوہ ہے۔ اے تقریباً پہلے جیڑے بندے گزری چکے، انہاں چلائی رکھیا، بعد ہی پھر خان انہاں بحال کیتا سی، تے ہن دوبارہ اس کی پھر بحال کرسن۔ بحال کرسن۔ اے کہ کنکاں واسطے ویٹ کرنے پے، کنکاں جیڑیاں نا ہوسن ختم، تے پھر اس کی جیڑا نا بحال کرسن، تے پانی جیڑا نا صاف شاف کری نا، تے اس بحالی چ مشکل نہیں ہونگی، کیاں کہ پانی ہے نیچے، دیواراں چاڑھنا پھر اوپر ہے۔ ٹرائی کرسن نا، ٹرائی کرسن کہ پانی ختم ہوئی جانا، پھر مڑی آئی جانا آ۔ مطلب صبح ختم ہوئی جاسی پانی، 4 تو بعد پانی پھر آئی۔ اسی بور ٹائپ کرسن یا ایسا دیواراں شواراں چاڑھسن؟ دسنے بور والا کرساں جیڑا نا، کہ انہاں نویں بور کیتی ہے نا اودا۔ اچھا۔ او چیک کرو نا۔ او کامیاب ہوئی ہے یا؟ ہوئی گئی ہے۔ تے کامیاب ہے۔ چاہنے کہ اگر اس کی فالٹ وا ادھر والا لائی کرنا، دو پیسے لگانے۔ تے خان ہورے آپو وی اتھے، او آئے دو دھیاڑے اتھے رہے۔ تے بقایا اس نے وچ ظاہر ہے بدنامی انہاں کیتی ہے جڑا انہیں سامان سٹیا۔ اوہ ہے۔ کیا نہیں؟ جی۔ تے اساں یہ ہے کہ تھوڑا جہا عوام کی دسنے رہے ہاں کہ ظاہر ہے چلو اپڈیٹ ٹکی رہنی ہے، نویں تو نویں چیز تکی۔ ہن تساں تکو، تکیا جس وچ اسرار بھائی ہورے جڑے، انہاں کی، او وی انہاں تھوڑی ویڈیو اس نے حوالے نال چاڑھی ہے۔ تے عوام کی اپڈیٹ لبھی جانی ہے، اس نے کھوئے چ انہاں ظاہر ہے سامان سٹیا ہے۔ جیڑے جیڑے گراں وچ چوریاں کیتیاں نے، ظاہر ہے موڑا ملکاں وچ ہوئیاں، تساں نے گراں وچ ہوئیاں، خادم آباد وچ چوریاں ہوئیاں، اے کافی عرصے نے لگے ہوئے سے۔ عرصے نے لگے ہوئے سے تے پار بندہ پون آیا، اے گجر خان ایریے وچ، اتھوں پون آیا، اس دسیا کہ آزاد کشمیر وچ ساڑا گینگ ہے۔ اے آہستہ آہستہ پونے، پھر کسے جو ساڑے پوڑے نے شیر آباد توں، مسلی پون نے، انہاں دسیا جی اساں دو اے پوڑے نے، دو ہور سن، جس وچ تقریباً اٹھ نو بندے گروہ سی سارا جڑا۔ تے ہن اللہ معلوم انہاں نا کیا سسٹم ہویا تے لیکن جڑا سامان نہ سی نا، اتھے سٹیا اس نے تے اپر گراں سی، ایہدے گراں وچ جڑا نا، اے وی موڑا ملکاں وچ اچھنا اپر جڑا۔ بیسیکلی یہ ویڈیو بنانے دا مقصد یہ ہے کہ تساں اپنے ارد گرد نظر رکھو ہے، جڑیاں ویران جگہ اتھے تساں نظر رکھو ہے، اپنے ارد گرد کوئی اوپرا بندہ جڑا انہاں پر نظر رکھو، انہاں پچھو ہے کدھر آئے ہوئے۔ یہ جگہ ویران سی، اس وجہ سے انہاں اس جگہ یہ سامان سٹیا ہے۔ خاص کری راشد بھائی جڑے پلمبر ہیں نا، ٹھیک ہے، انہاں کی چاہیے نا جڑے انگلینڈ تو اچھنے نا، انہاں کی کون سمجھ آنی ہے۔ جڑے اتھے بندے مقامی ہیں نا، انہاں کی چاہیے نا جڑا بندہ بجلی لا لانے ہو، ٹھیک ہے، پلمبر لانے ہو، تساں مقامی لاؤ۔ اس پلمبر کیا آخیا کہ میں جانا ساں تے لوکاں نے گھر تکنا ساں کتنے بندے آئے ہوئے، ٹھیک ہے، انگلینڈ تو کتنے آئے ہوئے، ٹھیک ہے، انہاں نے او ساری رپورٹ دینا سی۔ اتھے جڑا مڑا سی ٹریکٹر چلانا سی اپر، کیا ناں سی اس نا، انصر ڈرائیور ہونا مڑا سی، اس کی خبر دینا سی، او اگے گینگ ہی دینا سی، سارے پھر اس طریقے نے معاملات ہونے سے۔ تے انگلینڈ والے کی چاہیے نا کہ اتھے جڑے لانے ہو نا، پلمبر جڑے لانے ہو، تساں مقامی بندہ لاؤ، ٹھیک ہے۔ او ظاہر ہے اساں کی جے جانا ہوسی، کدھر جاسی او؟ نال ٹرسٹ نہ کرو کسے پر۔ ٹرسٹ نہ کرو۔ یقین نہ کرو پلس جے کم کرانے ہو، کول کھلی تے کراؤ۔ کول کھلی تے کراؤ۔ کہ تساں انہاں کی لائی جانے ہو گھر، آپو لگے جانے، ڈڈیال لگے جاؤ یا ادھر لگے جاؤ، پچھے پھر سونا پھر اور نگرانی کری جانے چیزاں، تے پھر بعد ہی جڑا نا اے معاملات ہونے چوریاں آلے جڑے۔ باقی اساں اتھا آئے ساں اپر موڑا ملکاں، تو میں چلو اس کھوہ نی تھوڑی تاریخ ساں دسی جنا، نال جا اتھا واقعہ ہویا سی، اس نے بارے چ معلومات ساں کی دئی ہونا ہے۔ اتھوں ساں کی پار موڑا ملکاں آلیاں نے گھر نظر آئی رہے سن، جڑے فرنٹ سوں نظر نہیں اچھنے۔ او تساں اتھوں ویو چیک کری سکنے ہو، بوٹیاں نے پچھے ساں کی او گھر نظر آئی رہے سن۔ ماشاءاللہ پیارا ویو ہے جی، نال نیچے تکو ہے کنکاں، ادھر سامنے کنکاں لگیاں ہوئیاں جنہاں وچ جمعہ رڑیا ہویا ہے۔ اج آئے ساں موڑا ملکاں، تو میں آخیا چلو موڑا ملکاں آلیاں کی بنگلے انہاں نے چیک کرانے آں، اور نال ہی اتھا جا پرانا کھوہ ہے نا، اس نی تساں کی اپڈیٹ دئی اوڑاں۔ اگر اج نی ویڈیو اندر کسے قسم نی کوئی غلطی کوتاہی ہوئی گیا تو معاف کرے۔ بہت جلد تساں نی خدمت ایک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔